في خاطر الاسبكتور فار وقت الساك. واش كاين قال؟ تبرح وحدك. واش لو حبيت تبرح؟ يا صار انا وسيم برح. برح يا سيدي. اتمنى لك توجور لاصق فيا راح تبعد. ما نسمعهاش. اطرح ليك تسمع. ايش؟ تبعت يا شيخ بات. تبعت يا شيخ بات ودي يا زين الهدات. ودي حزوش كتارات جات. عاد من عند الانسبكتور التعار المستكلف بلي زفيرات. نو عاد وحدي هاديك. عاد راه يكون وراه يكون. عاد راه يكون في خاطر. عاد جاتك اروح انت. الكريات الزراعة اللي تبنات هاك تيقولوا. قلت في خاطر الثورة الزراعية قلت اللي برجال سجات وفرات وربح انتظرك. Son franc et je l'amenais paître et au paître dans les champs. Elle m'a vache, elle a du sentiment et au corps fut arrêté par cinq ou six agents emmenés au tribunal devant le président. Et on s'est assis sur un banc, puis elle met sa queue dans l'œil du président. Le président furieux l'envoya chez l'huissier. Le huissier affolé l'a mise en liberté.